آ ڇوڪر ويهه هتي ويهه ويهه. ابا داغدر خوش آن ٽيٽو لڳو پيو آن اٿي ويهين پاڻ ٿو ڪن ٽيڪ تيان. الله جو شڪر آ ماسي ڏي حوال ڇا تڪليف اهي. ابا هن ڇوڪر جو رشتو نٿو ٿئي پيو. نڀاڳي آهي ته سهڻي پر هن جو رشتو نٿو ٿئي جو هن جا ڏند خراب آهن. ڏندن واري پينٽ ۾ هي مار کائي ٿي وڃي پئي. هن جا مالڪ به مان کي چئي چئي بيٺا آهن ته اسان جي شوڪر جو رشتو ڪرايو نئون ڪاروبار کوليو اٿم نه رشتا ڪرائيندي آهيان هاڻي مان ته اهو رشتو هن شوري جو شيء ئي نٿو پيو. مان چيو وڃان داغدار کي ڏيکاريان ته ڇا ٿو چئي علاج شيندس نه شيندس. بابا آه ڪيو آ، هيئن وات ڦاڙي ڪري آ. آ. شٽ your 32 بيٽا، پنهنجي ٻٽري لڪايو. ابا ڊوئي ٿي داغدر الله جي مان کي صحيح صحيح ڳالهه ڪر، حوال سٺو ڏي مان کي. هن جو علاج شيندو ڪن نه شيندو؟ امان هن جو اهڙو علاج ٿيندو جو هن جا چار رشتا ٿيندا، تون ٽينشن نه وٺ. ڳالهائين ڇا ٿو پيو ممڙا، پرائي نياڻي ٻار کي ماڻهو ائين ڳالهائيندو آ؟ بدفضيلتا بڻا بدفضيلتا. ماسي موران منهنجي چوڻ جو مطلب اهو آ ته هن جو سٺو ايڏو علاج ٿيندو جو رشتن جي لائين لڳي ويندي. ها ائين چئو نه. ڀلا هڪڙي ڳالهه ٻڌاء هن ٺس ڪڪڙي جو علاج ڪيئن ڪندي تون؟ اهو منهنجو مسئلو آ تون ٽينشن نه وٺ. مان پهريون هن جو چيڪ اپ ڪندس پوء مانجي مرضي مان متان هن کي بريسز هڻان مانجي مرضي متان مان هن کي ٻه ٽي ٻي وجهان منهنجي مرضي مان هن کي جيڪو اهو پاڙ ۾ ڏند وجهندو آهيان اهو سسٽم ڪيان تون ٽينشن نه وٺ مان مان ويٺو آهيان نه. علاج ڀلو ڪجانس ابا ناهي. الا مان سڄا داغدر ڇڏي تو وٽ آئي آهيان. ڇا آهي ته تون مان کي وڻندو به آهين، تون سٺو آهين، تو وٽ معنيٰ توسان اعتبار وارو رشتو به آهي نه. ڇا آهي ته پر به تو وٽ ڇوڪري آندم ته شوري جي شادي نه پئي شي. ڪو وٺيس ئي نه پيو. هاڻي انهي شوري کي ماشاءالله ٽي ٻار آهن. هڪڙي سال ۾ ٽي ٻار! ڀلا ٻڪري هئي ڇا؟ جنهن سان شادي ڪيائين نه انهي جي پهرين زال کي ٻه ٻار ها ته هاڻي ٽيون هن کي ڇو ته ٽي ٻار شي آ نه ٽن ٻارن جي ماء ته ٿي وئي نه. ڀلا ڏي ته حوال اهو شادي شده سان شادي ڇو ڪيائين؟ ڏسو مائي داغدر جو حوال پڇڻ هيڏي تنهنجو ڪهڙو ڪم جو مان توکي ٻڌايان ته مائي سورمي ويٺل ڳوٺ شڪي به نٿو ٿئين ڌيء چاٻلو پوٽري پانڌيئڙو مڙسالو ماگر مڇ سان انهي ڪري شادي ڪئي جو هن جي پهرين زال مري وئي. نه نه تنهنجو ڪهڙو ڪم آ ابا، تون ڏندن جو داغ ڌران، تون ڏند ڏس نه، ڪن ماين جا حوال پڇندو ته هن هن سان فلاڻي سان شادي ڇو ڪئي، ڏسو حياء رهي آ ملڪ ۾. ماسي موران تون مان کي نه ٻڌاء، خير آ. چڱو هاڻي مان کي ايڊريس ڏي پنهنجو ته مان اتي اچي نڪرنديسانء. ليڊيز جيل وارو روڊ ڏٺو ٿي لاڙڪاڻي ۾. مان توکي ڏوهاري ٿي لڳان، ريل چڙهيا رنگيلا. ڳالهه پوري ٻڌو پوء ڪمينٽري ڪيو. ليڊيز جيل جيڪو آ نه انهي گلي ۾ ئي آ حمزه ڊينٽل ڪلينڪ سڄي مشينري اتي پئي آ سڄا سسٽم اتي پيا آهن توهان رڳو اچو اتي مان اتي هن جو چيڪ اپ ڪندم ڏسندم پوء توهان جو اهڙو علاج ٿيندو جو توهان ٻين کي به ڏس ڏيندؤ نه نه صحيح ٿو ٻڌايانو مان توهان باقاعده مطمئن ٿيندؤ. چڱو پوء اچانء ٿي سڀاڻي سندرو ٻڌي ويهه. حمزه ڊيٽل ڪلينڪ ٻڌايوئي نه؟ ڊيٽل نه ڊينٽل حمزه ڊينٽل ڪلينڪ لاڙڪاڻو نزد ليڊيز جيل جيڪو آ.